السلام علیکم میرے پیارے ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تاں اڄ ماشاءاللہ اساں روانے تھیندے پئے سے سیہون شریف سخی لال شہباز قلندر سئیں۔ تاں ماشاءاللہ ساݙے نال پورا ہک قافلہ ہے، پوری ہک ساݙے نال یعنی کہ پوری بس ہے، تقریباً 70 توں 80 بندہ ساݙے کٹھے ہے، یعنی کہ پورا ہک قافلہ ساݙا روانہ تھیسی ساݙے اپݨے شہر بیٹ میر ہزار وچوں۔ ٹائم تھیندا پئے 5 وڄ کے 4 منٹ۔ ویندے سے پتہ کریندے انہیں کولے بھئی کتنے وڄے موٹر نکلسی۔ تقریباً میرا جیڑھا اندازہ ہے تقریباً 9 توں 10 وڄے دے قریب قریب یعنی کہ ساݙی موٹر روانہ تھیسی۔ تاں مختلف زیارتاں ہن، جیویں جیویں زیارتاں آندیاں ویسن رستے دے وچ اونویں اونویں سٹاپ کریندی ویسی گݙی، اونویں زیارت کرویندے ویسن۔ اتھوں تقریباً نکلسی میرے خیال دے وچ سکھر پہنچسی بابا صدر الدین۔ ہاں، اتھاں کہ تقریباً روہڑی والی سائیڈ سکھر والے پاسے بابا صدر الدین پہلے تھیں سٹاپ تھیسی، تقریباً میرے خیال پہلا سٹاپ ایہو ہے۔ تاں اوندے بعد ول اڳتے جتنا زیارتاں ہن، شاہ عبداللطیف بھٹائی تھی ڳیا، مختلف ہن، یعنی کہ میرے کوں کنفرم یاد کائنی، او پوسٹر بݨیا ہے تاں انہاں تے لکھے ہوئے ہن۔ تاں انشاءاللہ تقریباً 5 توں 6 ݙینہوار دا ساݙا ٹور ہے، اور تہاکوں ہر جگہ دی زیارت اساں کرویسوں، ہر جگہ دا وزٹ کرویسوں، اور انشاءاللہ انٹرٹینمنٹ ساݙیاں ٹوٹلی ویڈیوز ہوسن۔ ڄل کے او قافلہ سالار ہے جیڑھا ساݙا، اساں انہیں کولے ڄل کے پچھدے ہیں بھئی کتنا وڄے نکلسو، اساں کتنے وڄے آ ونڄوں۔ پہنچ آئے میں اوں جگہ تے، لوکیشن تے، جتھاں کہ اساں یعنی کہ ساݙا قافلہ دی بس رکسی، قافلہ روانہ تھیسی۔ میں اوں جگہ تے آیا کھڑاں، اے جوان تیار تھی تے آئے کھڑے نے، اے سارا سسٹم ایں جگہ تے یعنی کہ ساݙی موٹر ہوسی۔ فی الحال سارا انتظام شنتظام، اے سامݨے پئی ہے اے دیگ، اے میرے خیال لنگر پکیندے پن، جیڑھے قافلے والے ویسن انہیں کوں تھوڑا بہت یعنی کہ ناشتہ واشتہ، روٹی گھر تے ہر کوئی کھا تے ہوسی، لیکن تھوڑا بڑا ناشتہ واشتہ سارے کروا گھن۔ او سئیں ٹھیک ہو؟ کݙے سئیں قلندر ویندے پیو؟ تیاری کیتی کھڑی؟ واہ جی واہ، او شہباز سئیں ٹھیک ہو؟ کتنی وڄے نکلسن؟ 9 وڄے توں نکلسن۔ 9 وڄے؟ توں ریڈی ہیں؟ واہ بھائی واہ، اے تے 5 وڄے والی تیاری کر کے جوان سارا پہلے پہلے آیا کھڑے۔ توں ڄلسیں؟ اے ویندا پئے؟ واہ بھائی واہ۔ حاجی سانول ارائیں، اے ہوٹل مطلب اتھوں کہ اساں روانے تھیسوں۔ اے وت ساݙا جیڑھا پوسٹر شہباز قلندر والا سامݨے لڳا کھڑے نا، اے روانگی قافلہ۔ اوندے بعد تہاکوں میں ݙسیندا پیام کہ زیارتاں کیڑھیاں کیڑھیاں ہن۔ اے پہلی پہلی ہے بابا صدر الدین، ݙوجھی سچل سرمست، ݙوجھی ہے سیہون شریف، تریجھی اور چوتھی ہے پنجتن پاک، مائی روہی تے لاسٹ وچ ہے کوٹ مٹھن شریف۔ تے میں تہاکوں ویور زیارتاں ݙسیندا پیام کہ اساں کتھاں کتھاں ویسوں۔ ساݙا پہلا سٹاپ شاہ صدر الدین سکھر والی سائیڈ تے، اوندے بعد والا جیڑھے زیارتاں باقی اڳوں ہن، او سٹیپ بائی سٹیپ اساں ایویں روانہ تھیسوں تے زیارتاں کریندے ویسوں اور تہاکوں وی انشاءاللہ نال نال وزٹ کرویندے ویسوں۔ ساݙے لنگر دی دیگ ہے جیڑھی ماشاءاللہ پکائی کھڑے ہن بھائی فضل عباس صاحب ہوݨی۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور 9 وڄے چھوہر آہدا پیا؟ جی انشاءاللہ 9 وڄے روانگی اللہ دے حکم نال۔ اچھا۔ سویرے والی، صبح والی جیڑھی نماز ہے انشاءاللہ اساں بابا صدر الدین ادا کریں۔ ماشاءاللہ سئیں، اوکے۔ انشاءاللہ شام کوں 9 وڄے روانگی ہے۔ جی جی۔ چاہے حضرات وی جلݨا ہوئے انشاءاللہ اڄ آ سڳدے، ولا پچھتاوے والی ڳالھ ہوسی۔ بالکل، اے سامان شمان لنگر دا سارا کٹھے کریندے پیو؟ ہر شے تیار ہے، ٹوٹل گݙیاں وی پہنچݨ والیاں ہن انشاءاللہ، سواریاں وی پہنچݨ والیاں ہن انشاءاللہ۔ لنگر اتھے ہی کرویسوں پہلا، ݙوجھا لنگر سکھر، تریجھا لنگر جیڑھا ہے اساں انشاءاللہ ݙوپہریں والا جیڑھا ہے بابا اپݨا سچل سرمست ڄل کرویسوں۔ اوکے، اے ہݨ کیا پکا لاتھے سئیں؟ سر چاول پکے لاتھن۔ اوکے جی، چاول پکے لاتھن۔ ویورز، میں تہاکوں ذرا چیک کروا ݙیواں۔ واہ۔ ویور ساؤنڈ شاؤنڈ چلے پن سامݨے، تہاکوں آواز آندی پئی ہوسی۔ ویور ماشاءاللہ تیاری شیاری کر تے اساں ہوٹل تے آ ڳئے سے، سارے سوارے شواریاں قافلہ جیڑھا ونڄݨ والا او سارا آ ڳئے۔ اے سامݨے موٹر رہی کھڑی ہے۔ اے ویور ساݙے لنگر واسطے ہن ٻکرے، ہک اے کھڑے، ݙوجھا او ہے تے تریجھا او سامݨے کھڑے۔ اے ٻیٹھی ہے۔ جی، ٻیٹھی ہے تلے۔ او سامݨے تلے ٻیٹھی ہے۔ ماشاءاللہ سارے اتھاں اساں ذبح کریسوں، خیرات کریسوں، نہیں نا سئیں؟ رائل زیتون لغاری برادر موٹر ہی کھڑی ہے۔ ویورز، اساں پہنچ آئے سئیں ٹائم ہوٹل دے اتے۔ ٹائم تھیندا پئے 12 وڄ کے 28 منٹ۔ اساں روانے تھئے ہاسے تقریباً 11 وڄ کے 15-20 منٹ تے۔ اے ویور جیڑھا ساݙا پوسٹر لڳا کھڑے شہباز قلندر والا، اے موٹر وی اپݨی جنہاں تے اساں آئے سے لغاری برادرز۔ اتھاں ویور تھوڑی دیر واسطے سٹاپ کیتے نے، کیونکہ اتھاں کہ تھوڑا کوئی واش روم ویندا پئے، کوئی ہوٹل تے ویندا پئے، تاں اوندے بعد ریسٹ کر تے ولا چڑھسن سدھا سی پیک دے اتے۔ سی پیک دا سفر کرسن، تقریباً سویرے ول پہنچسن، مطلب جتنا وڄے وی ونڄ پہنچن، ولا تے سی پیک دا سٹاپ تقریباً مشکل ہے، تاں ایں وجہ واسطے تھوڑا سٹاپ کیتے نے تاکہ کوئی لتاں سدھا کر کے ریسٹ کر گھنن، چائے شائے پی گھنن، تاں اوندے بعد ولا تقریباً تھوڑی دیر تک روانہ تھیسوں۔ تساں میکوں اے سمجھو، تساں کیوں گھر ویندے پیو، کیوں تھک پیو؟ اڄاں تے اساں ادھا سفر کیا، اساں تے حالی گھروں نکلے سے۔ رش ہے۔ اچھا۔ اساں اسے تو اوچ سی پیک تے چڑھا تے اساں گھر، تساں اڳوں تے۔ اے تے زیادتی ہے نا، ہے تے چاچا، اے زیادتی کریندا پئے، ولا گھر ویندے تاں۔ توڑ ڄلسوں، زیارت کریسوں سئیں۔ اچھا، اچھا۔ انشاءاللہ۔ تہاݙی مہربانی ہے، ساݙے نال ہے۔ اوکے سئیں، اوکے۔ بس چاچا ٹھیک ڳالھ کیتی، توں غلط لینا ٻیٹھی۔ ڄلسیں، ڄلسیں۔ ویور، اے ݙسݨ میں بھل ڳیاں، اے چاچا سئیں، چاچا اللہ ہدایت صاحب، اے ساݙے قافلے دے سالار ہن، تے ݙوجھے صاحب، اے ماموں خلیل خان، اے وی قافلے دے سالار ہن، ماشاءاللہ۔ اڄ گلاس تے تلے کرو۔ اے جیڑھی ساری کابینہ لتھی کھڑی ہے، سارے موٹر دیاں سواریاں ہن۔ ساریاں کوں ریسٹ کریندے پن، کوئی چائے پیندے پن، کوئی کجھ کریندے ودن۔ بس تھوڑی دیر تک ول روانہ تھیسوں انشاءاللہ۔ 6 وڄ کے ویور 2 منٹ تھی ڳئے۔ رات پوری مسلسل سفر کرݨ دے بعد اساں تقریباً 6 وڄ تے 2 منٹ تھی چکے ہن۔ ساݙی گݙی اتھاں آ پہنچی ہے ہک پمپ تے، روہڑی سکھر پمپ۔ روہڑی ٹول پلازہ ٹپ تے اڳوں آندے پمپ، اتھیں کہ سارے قافلے دیاں گݙیاں ہن، سارے جتنے نظر آندیاں پئن۔ اے سامݨے بڈال ہے، پتہ نہیں بڈائی ریسٹورنٹ ہے۔ اے پمپ وی ہے تے ریسٹورنٹ وی ہے۔ سارے قافلے دیاں گݙیاں اتھیں آ پہنچن۔